السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا یوٹیوب چینل تساں ݙیہدے پئے ہو دیسی ٹیک، تے اڄ دا ٻہوں مزیدار ولاگ شروع تھیندا پئے۔ تے اساں کجھ مہینے پہلے گھن آئے ہاسے کیری ڈبہ، تے اساں ہݨ اوکوں کیتی ودوں وکاؤ۔ اگر کئی دوست تہاݙے چوں گھنݨا چاہے تاں میݙا نمبر سکرین تے چلدا پئے، او تساں ہوں نمبر تے رابطہ کر گھنسو میݙے نال۔ تے میں تہاکوں کیری ڈبہ وی ݙکھلوینداں تے ہوندی سٹارٹنگ سارا کجھ تہاکوں میں چیک کروینداں۔ اگر پسند آ ونڄے تاں میݙی ویڈیو کوں اڳی تے شیئر کریسو تساں۔ اے کھڑے کیری ڈبہ، اے ہے، اے نمبر پلیٹ، اے نمبر پلیٹ ہے۔ تے باقی میں تہاکوں سٹارٹ وی کر تے ݙکھلویساں گݙی ہے، بالکل صاف ستھری کھڑی ہے۔ میں پہلے بیک ݙکھلوا گھناں، بالکل صاف ستھری گݙی کھڑی ہے۔ اے ماڈل کتی ہے؟ اصل ہے جو جیڑھا وچیندا پئے کیری ڈبہ، اے ملیر ہے میݙا، اے وچیندا پئے۔ تے اے کھولا یار، ایندا کھڑکیاں تے کھولا، کھڑکیاں کھول تے اساں سیٹاں توں ݙکھلویندوں۔ اݙوں کھل ڳئی سیٹ۔ ویل we ٻہوں بالکل یس کھڑن، اے ویل کھڑن بالکل ٹھیک ہن، نویں۔ اے اندر سیٹاں، اے سیٹاں اندر بالکل صاف ستھری گݙی کھڑی ہے۔ اگر کئی گھنݨا چاہے تاں اے نمبر میرا سکرین تے چلدا پئے، ہیں نمبر تے تساں رابطہ کر گھنسو میݙے نال۔ اے اساں ہݨ سٹارٹ وی کریندے پیوں تے ولا اے ساکوں قیمت وی ݙسیسی۔ سارا یس کرے، مٹی سارے یہ اوکے تھیا پھر دیس۔ اے انجن سٹارٹ کر سئیں، پر بسم اللہ۔ اے ہݨ اساں سٹارٹ کریندے پیوں۔ اے سٹارٹ تھی ڳئی ہے۔ تے باقی اساں تہاکوں دھواں شواں وی کائنی مریندی۔ انجن حالانکہ بالکل انہاں نواں کھڑے، انجن وچوں پاݨی نکلدے۔ اے نویں انجن دی آہدے نشانی ہوندی ہے، جیڑھا پاݨی مارے سلنسر وچوں۔ سارا کجھ اوکے، یس کرو۔ اے بھی کھول، ہاں، اے والی۔ ایݙوں وی کھل ڳئی ہے کھڑکی۔ ڈیک شیک سارا۔ ڈیک وی لڳی ہوئی ہے، لڳا ہویا ہے۔ اے MP3 ہے، پچھوں 8 انچی سپیکر وی لاتھن۔ او سامݨے کھڑے سپیکر، ہک او تے ٻیا او، ݙو سپیکر ہن۔ سارا کجھ انجن یس ہے۔ تے باقی لائٹاں شائٹاں سب شاید اوکے ہے۔ تے سئیں دی قیمت؟ قیمت گاڑی چیک کرنا، قیمت تک ݙسے۔ گاڑی تاں چیک کیتی کھڑوں، گاڑی تاں ماشاءاللہ صاف ستھری ہے۔ قیمت ہی نہیں ݙسیسن ساکوں والی۔ مزید وی پلے وی صاف ستھری کھڑی ہے۔ تلے وی بالکل صاف ہے۔ بس اصل وچ تساں ایندے وچیندے کیوں پئے ہو؟ بس یار، شوق ختم تھی ڳئے۔ ہݨ سعودی جو آیا، پہلے کیتے ہم، آیا کہ چلیساں۔ اچھا۔ ہݨ ایئں کھڑی رہ ڳئی ہے۔ ولا ہݨ آیا چلاوݨ دل نہیں کریندا۔ تیکوں پتہ ہے سعودی دی بھی ٹریولنگ ہے، اتھاں بھی ٹریولنگ ہے۔ اچھا۔ اتھاں ڈر لڳدے۔ ہݨ ولا انہیں کوں اتھے واسطے وچیندا پیا۔ میں اتھے سعودی کھڑ تے کیتا تے ہݨ اتھے ہی کھڑ تے وچیندا پیا۔ ہݨ 2 مہینے یکا چلائم دل ہی نہیں کریندا تے جو موٹر سائیکل والے آسرا کریندے کائنی۔ اچھا۔ ایئں اڳوں دے ہارن وڄے، اتھاں دے ہارن سعودی ممنوع ہے، ہارن ہی نہیں وڄا سڳدے۔ روڑا ہوندے، اتھاں میرا دل نہیں کریندا پیا یار۔ بھلا ایندی ہݨ قیمت ݙسو، جیڑھی قیمت ہووے۔ قیمت ایندی اڄ 8 لکھ روپیہ ہے۔ 8 لکھ دی ہے؟ جی ہاں۔ ایندے کول تھوڑا جیہا 20,000 تلے کر سڳدو، ٻیا تلے کائنی۔ 16 ماڈل گاڑی، 8 لکھ روپیہ قیمت، زیادہ ہی کائنی۔ حاجی گاڑی دا انجن چیک کر گھن، سارا کجھ چیک کر گھن، اوکے ہے گاڑی۔ اچھا۔ جی ہاں۔ 16-17 کلومیٹر کڈھیندی لیٹر، ٻیا تھوڑا ہے، ٻیا ہے، ڈھیر تاں کائنی حاجی۔ نواں انجن کھڑے، سارا کجھ اوکے کھڑے، کھڑی رہ ڳئی ہے، کیڑھا ہݨ ایہو کیتے۔ ہݨ میں سٹارٹ کیتے، پہلے ایندی بدلی کروایم، سارا کجھ کروا، بھلا ہی کوئی سٹارٹ کیتے۔ بدلی تھئی کھڑی ہے؟ ہاں، سارا کجھ بدلی کروا تے سٹارٹ کیتے، نہ کھڑی ہوئی ہے، نہ ایکوں سروس کروایم، نہ کجھ، ایئں جھمبی ودا ہے۔ ݙیکھ حالت ݙیکھ کہ کیا تھئی کھڑے، نہ کپڑا مارے میں۔ اوکے ہے گاڑی سر۔ اچھا۔ یا۔ مزید گنجائش تھی ویسی؟ اے ݙیکھو تاں سیٹیں ݙیکھ۔ تے پچھلی ڈگی کھول ݙتے۔ مزید حاجی 20,000 تک تھیسے، زیادہ کائنی، کیوں مہنگائی دا دور ݙیکھ، میں آپ اتلے دی کیتا ہم، اڄ ݙیکھ گھن حساب کتاب توں آپ۔ اچھا۔ جی ہاں۔ سستے دور ہے کیتے، ہݨ ہیں دور دے وچ میں کہنا چلا ہی رہ ڳیا، میں تاں سعودی رہ ڳیا نا۔ چوکھے مہینے تھی ڳئے توں کیتے ہیں؟ میرے کوں کیتے ہوئے تقریباً سال تھیوݨ والا ہے۔ اچھا۔ سال تھی ڳئے بلکہ، ہاں۔ میں اتھائیں کھڑا ہم تے کیتا ہم۔ میں آکھیا چلیساں ونڄ۔ ہݨ اتھاں کائنی ولا، ہݨ واپسی سعودی ویندا پیا، ولا ہک ویچی ونڄاں اتھے واسطے۔ ہݨ کیا کریساں کھڑا؟ ٹکٹ دے پیسے اوکھے تھی ڳئے ہݨ۔ اچھا۔ جی ہاں۔ حالات پاکستان دے کلوز تھی ڳئے۔ کلوز یار، دل نہیں کریندا پیا اتھاں کھڑا۔ اچھا دوستو، اے تساں گݙی ݙیکھ گھدے وے۔ میری ویڈیو اگر تہاکوں چنڳی لڳے تاں اڳی تے شیئر کریسو، میرے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ شکریہ۔ اے نمبر میرا چلدا پئے سکرین۔ اچھا، اے لیٹر کاپی ہیندا ہے۔ سارا کجھ فائنل ہے دا۔ سارا کجھ سامان فائنل ہے۔ جیکوں گھنݨا ہووے، ضلع مظفر گڑھ، تحصیل علی پور ہے، گاݙی کھڑی ہے۔ اچھا، اے نمبر وی ساݙا سکرین تے چلدا پئے، تساں ہیں نمبر تے ساݙے نال رابطہ کر گھنسو۔